رمضان كريم، كل عام وانتم بألف خير. السلام عليكم ومرحبا بكم في قناتي يوميات كريمة with كوكي. رجعت لكم بفيديو جديد خفيف ظريف كالعادة، اللي هو طاولة أول يوم رمضان. هذا كنت درت كراتا البطاطا كما راكم تشوفوا، درت fromage râpé، ضفت له crème fraîche، وطبعا البطاطا تبلتها بتوابل الدجاج، درت فيها الفلفل الأسود وضفت ليها شوية دجاج كان عندي قطعته قطع صغيرة، وضفت فصوص صغيرة من الثوم. وهنا كنت حضرت الحشوة نتاع البوراك، درت الروز، البصل، طبعا شوية من الملح والتوابل، ضفت له الفلفل الأسود والقليل من كفتة الدجاج. شهر الخير وحب الغير، قيام الليل صيام رمضان رمضان، شهر فيه يوم أفضل من كل الأيام رمضان رمضان، تفتح أبواب الجنة، يغفر لذنوب الأمة، شهر الصبر والهمة رمضان رمضان، ونضع الزينة فرحا، أهلا يا أعظم شهرا، نرجو أن تبقى دوما.